رژن ءِ سرچمگ ءِ بیل و باسکاں وش و وشدل و وشنود باتے۔ ناکو امیتان ءِ گوما لہتے گپ و ہبر شمے دیوان ءَ ندر انت۔ یک روچے من ناکو امیتان جست کت کہ ناکو، یک بتلے ہا بلوچی ءَ کہ بتل اش انت کہ نایا پچگر سکن ءَ دستا دے۔ ایشی ءِ مول و مراد و بزانت چی انت؟ ناکو امیتان ءَ یک سارتیں آہے کشت و گوشتی، اے بتل ءِ ظاہری بزانت و ہمے گوشی کہ یک مردمی ءَ چہ شریں، قیمتی، گران بہائیں چیزی پچ گرگ و یک بے ارزشتیں چیزی آئی ءَ دئیگ کہ آئی ءَ ارزشت مہ بی، بہا مہ بی یا ٹگی بہ بی یا ہیالے آئی دستا بدے۔ اے بتل ءِ یک ظاہری بزانتی و ہمشی کہ نایا پچگر سکن ءَ دستا دے۔ بلے ایشی پژدر ءَ اگاں ما رئیں گڑا ما وتی ہیال ءِ گپا جناں۔ ناکو امیتان ءَ گوشت کہ ما وتی ہیال ءِ گپا جناں گڑا اے بلوچ راج ءِ زند ءِ گوما سک نزیکی کنت و ہمگرنچ انت۔ بلوچ ہما راجیں بے بہتیں کہ آئی ءِ دستا چہ نا پچگرگ بیتگ و سکن دستا دئیگ بیتگ۔ من گو چطور؟ گوشی تو بچا، بلوچ ءِ سرڈگار ءَ بچا چنچو مزنیں۔ اے سرڈگار بہر بانگ کنگ بیتگ۔ چیا کہ ما شما برات بئیں۔ آدگہ راجاں، ٹگیں راجاں ہمے براتی ءِ گپ جتگ و بلوچ ءِ دستا چہ نا پچ گپتگ و سکن دستا داتگ، بزاں آئی ءِ سرڈگار وت وتی نیمگا برتگ و بہر بانگ و چنڈ چنڈ کتگ۔ بلوچ ءِ تیاب برگ بیتگ۔ اے ہوں ہمے بزانتا داں کہ بلوچ دستا چہ نا پچ گپتگ و سکن دستا داتگ۔ بلوچ ءِ تاریخ بزاں راجدپتر بیگواہ کنگ بیتگ و ہنچیں ہیالے آئی مجگ ءِ تہا مانریچگ بیتگ گوں راستی ءَ ہچ سیادی نہ کن۔ اے ایشی ءِ مول و مراد ہوں ہمیش انت کہ بلوچ ءِ دستا چہ نا پچ گپتگ و سکن دستا داتگ۔ لہتے گوشی عربی، لہتے گوشی ایشی، لہتے گوشی آئیں، بلے ہما کہ بلوچ ءِ جند انت، بلوچ آئی ءِ منگا تیار نہ انت کہ اے سرڈگار و سرزمین آئی وتی جندیگ انت۔ ہمے دابا بلوچ ءِ زبان نزور ترینگ بیتا، بزاں بلوچ ءِ دستا چہ نا پچ گپتگ و سکن دستا داتا۔ لہتی ءِ دپا اردو زبان نندینتگ و لہتی ءِ دپا فارسی زبان ہار انت و لہتی ءِ دگہ زبانی ہار انت۔ اے ہم ہمے بزانتا داں کہ بلوچ دستا چہ نا پچ گپتگ و سکن دستا داتا۔ زبان برتا۔ نام، بلوچی شہد و شکلیں نام اے برتگاں کہ بلوچ سرڈگار گوں سیادی کننت۔ ہنچیں نام آئی سرا مشگ بیتا کہ آئی سرڈگار گوں ما ہچ سیادی نہ کناں۔ دگہ راجانیگاں اے بلوچ سرا مشگ بیتگاں، مرچی بلوچ سرزمین بزاں بے صاحب کنگ بیتگ کہ اے زمین ءِ صاحب کہ ہما نامے گوں ہمے ہاک ءِ بوا بکنت و آ بلوچ گورا نی در نکپی، آرت ءِ تہا وہد ءِ کساسا پشت نہ کپتہ، بزاں نا پچ گپتگ و سکن دستا داتہ۔ بلوچ ءِ دود ربیدگ نزور ترینگ بیتگاں و دگہ وسر وتگڑیں لہتے آئی مجگا مانریچگ بیتگاں، بزاں نا پچ گپتگ و سکن دستا داتہ۔ بلوچ ءِ سیاہگ کہ وتی جند ءِ تب ءِ چیز انتی، وتی جند ءِ تب و آئی زمین و آئی توار انت کہ آنی گوما سیادی کنت و نزیکی کنت، آ نزور ترینتہ، لہتے دگری سیاہگی ءَ لکھی، لہتے دگری ءِ باہوٹیں، لہتے دگری ءِ کانٹاں بستگ۔ بلے وتی جند ءِ ہما سیاہگیں کہ علمی و زانشتی بنیاد ءَ گیشینگ بیتہ بلوچی زبان ءِ، آ سک کم انت۔ بزاں نا پچ گپتگ و سکن دستا داتہ۔ دگہ زند ءِ ہرچ تک و پہنات ءَ اگاں اے بتل ءَ تو بروئے بچارے، ہیرچاری بکنے، بلوچ زندمان گما بچا ہمے دابیں، ہمے بزانت داں پژدرے ہستنی کہ نایا پچگر سکنا دستا دے۔ اے بتل انچو بلوچی وتی شہد و شیرکنیں زبانیگیں، انچو یہ زندگ ما ہوں سک ہمگرنچ انت و نزدیکی کنت و مول و مرادی ہم ہمیشیں کہ بلوچ راج مرچیگیں جاورحال ایں۔ وش و وشدل باتے، اللہ میارے۔